ہسٹری میکر بلوچی کلمت اماروچ کلمتت سردار شاہی بنگوت شرطاں سماہل پیسرت زام امامت عملت. السلام علیکم. من بادل بلوچ بلوچستان راج دفتر تہا مزن نام نرمزارانی نام میں دیما کائنت کہ آ راج لجو میار اور ڈی ہے پاسبان بتگنت امی مزن نامانی تہا یک نام میر عمل جیندے ہم ہستت عمل جیند تیابدہ پہ نندو کی بلوچانی سروک بتگ بلوچی آہدی شہرانی تہا عمل جیندے بہادریے داستان بیان کرنے بتگنت چوش کے عمل جنگ گوں شیر گوما یا کہ عملو چاکرے قصہ بلے عمل جیندارا درستان چھے گیش نام ہمیں سببا رستک کہ آیا پوتی راج نپو سیت او ڈی ہے رکھنگے آترا پرتگیزاں گو جنگ داتک عمل جیندہ وتی ڈے آترا وتی ساہم قربان کو تک بلے زورا کیا نہیں دیما وتی سر جال نہ کو تک بلے بچنے کا پیشت کہ میں نو دربر تنی گا ہم عمل جیندے زندے باروا ہوا یہ قربانیاں نہیں باروا گیشے سرپتی ندارن آئے یک وجائے ایشند کہ لاتے نوشتہ کارا عمل جیندے باروا یہ نوشتہ کو تک کہ عمل جو کیریکٹر ہیں یک فیکشنل کیریکٹری کو تک بزا کہ یک فرضی نامے کو تک او عمل کردار آرا باز جال پیش داشتا بلے راستی چیئے ای واجہ غلام رسول کلمتیا وتی نوک چاپ بوتگی کتاب کلمت اماروچ کلمتت اشیتہا شر وڑیا دیما اور تک وکیشی تک کلمت اماروچ کلمتت یہ کتاب ہمیں سال بزا کے 2021 کا ابابگر اکیڈمی گوادر نیما چاپشن کرنے تک یہ کتاب تہا عمل جیند دور تاریخ گو جتا جتا کتاب جتا جتا سورسانی کمکا انچو دیما آرک بوتک کشم زینا چست بوتگی ار جستے پسا رسید عمل جیندے زندے باروا او تاریخ باروا کلمت اماروچ کلمتت اشیا چا گہتری کتاب منی دیما نگوستک پمشکا میں شمارا ہمیں سوجا دیان کہ کلمت اماروچ کلمتت یہ کتابہ یکرندی لازم والے اللہ میں آرے